دروت ءُ درابات۔ پدا منتگیں بتلانک چہ پولکار، پٹ پولکار امبر پنجگوری وانینش۔ انشاءاللہ شمار شاد بیت۔ گوشی، تندرستی ہزار نعمت ہے، جان ہست تو جہان ہست۔ عافیت، عافیت و آ سپید جوٹی ونت، آپ گرس، ہاں۔ سی گزر وانین۔ تندرستی ہزار نعمت ہے، جان ہست جہان ہست۔ بکرے کی ماں کب تک خیر منائے گی؟ دز ءِ ماس تہ کدم پیگ پچیت؟ 32۔ از دل دور، از دیده دور۔ ہر کس دیما انت، باری مگیگا انت۔ یا ہر کس دیما انت، باری مگیگا انت۔ 33۔ ہنوز دلی دور است۔ گور مہ گورستان ءَ چریت، پہ تو آچار یاریت۔ 34۔ پہلے تولو پھر منہ سے بولو۔ ہبر بجا و درکاں۔ 35۔ اپنے منہ میاں مٹھو۔ وت گلا پیمازے بو کنت۔ وت گلا پیمازے بو کنت۔ 36۔ احمد کی پگڑی محمود کے سر۔ کرے کوئی، برے کوئی۔ دست نہ روت گوں ہرا، کرگ ڈسیت۔ 38۔ اپنا اپنا، غیر غیر۔ دگر دگرے، وتی جگرے۔ 39۔ جی کہے او جی کہاں۔ بمر پہ مائک، مریت پر تو۔ 40۔ شتابی کرے خرابی۔ کچک ءَ اشتاپی کرت، کٹ کور بوتاں۔ گلواں کور بوتاں۔ 41۔ اب پچھتائے کیا، اب پچھتائے کیا ہو جب چڑیاں چگ گئی کھیت۔ رند پشومانی کارا نئیت۔ بادشاہ ءِ باز چہ دست ءَ شتا۔ بادشاہ ءِ باز چہ دست ءَ شتا۔ رند پشومانی کارا نئیت۔ اب پچھتائے کیا ہو جب چڑیاں چگ گئی کھیت۔ 42۔ ایک ہاتھ سے تالی نہیں بجتی۔ یکی پتر ءَ گوات بارت۔ 43۔ تدبیر کند بندے، تقدیر زند خندے۔ شپ یک درمیان انت، قدرت خدا را بسیار انت۔ 44۔ اوکھلی میں دیا، اوکھلی میں دیا سر، تو موسموں کا کیا ڈر؟ من داتہ دل پہ طوفان ءَ، چہ بلا ءُ بیم ءَ بلا ءِ لاپ ءَ۔ 45۔ بھاگتے چور کی لنگوٹی سے ہی۔ کوریں چم ءَ پٹ ءِ ارس باز انت۔ 46۔ اندیکی لاٹھی، کور ءِ لٹ۔ 47۔ کار ءِ درویش، برجان ءِ درویش۔ دوہی لاڈ کنت، وتی لنٹان سوچیت۔ 48۔ صبر کا پھل میٹھا ہوتا ہے۔ صبر ءِ پد دمبگ انت۔ صبر ءِ پد دمبگ انت۔ جو سوتے ہیں وہ کھوتے ہیں۔ وپتگیں مرد ءِ میش نر کاریت۔ وپتگیں مرد ءِ میش نر کاریت۔ 50۔ علاج سے پرہیز بہتر ہے۔ علاج سے پرہیز بہتر ہے۔ او پہ پہریز بلا بگریز۔ او پہ پہریز بلا بگریز۔ 51۔ مردی اکارنا، کونیں دپتر پٹگ۔ کونیں دپتر پٹگ۔ 52۔ اپنا خیر منا۔ وتی خیر بلوٹیت۔ 53۔ دیوار کے بھی کان ہوتے ہیں۔ گور ءِ پچ دژمن انت۔ 54۔ کپ افسوز منا۔ دست پہ دست لگاشگ۔ دست پہ دست لگاشگ، افسوس کرتن۔ 55۔ کول سے پرنا۔ زبان ءِ تاب دیگ۔ عامتیں قل ہو اللہ پڑھتی ہیں۔ لاپ کللو جنت۔ لاپ کہ گوشنگ بی کللو جنت۔ لاپ کللو جنت۔ 57۔ دوست وہ ہے جو مصیبت میں کام آئے، بمر پرائی کہ مریت پرتو۔ و الٹی کنگا بہانا، الٹی کنگا بہانا۔ زور آپ چیر بلا روت۔ زور آپ چیر بلا روت۔ انوکی دکان پیکا پکوان۔ پاک پڈکا گس اڑکا۔ پاک پڑکا گس ہڑکا۔ پاگ پڑکا گس ہڑکا۔ آس پیرانا دست تچ کنگ۔ میاں گھر نہیں، کسی کا ڈر نہیں۔ شریک وازدار نہ گندیت، گشی نواب مناں۔ آپ کا تو کوئی جواب نہیں، آپ کا تو کوئی جواب نہیں۔ ترا ماس ءَ ایوک ءَ زاتا، ترا ماس ءَ ایوک ءَ آرتا۔ 63، آخری۔ گہے نماز بخوانے، روزے گلے پڑگے۔ رپتوں دیدارے، کپتوں بیگارے۔ بلوچی زبان ءِ تہا بتل سک باز انت۔ اگہ درستیں بتلان چنگ و یکجا کنگ بنت، اگہ درستیں بتلان چنگ و یکجا کنگ بہ بنت، تو یک شریں کتابے جوڑ بیت۔ و اگہ جہد کوشست کنگ بہ بیت، تو ہما درستیں بتلاں اردو پارسی ہمدپیں بتل دست رسنت و کپنت۔ منتوار واجہ، پاکان سلام برسی۔